بيزمتي بسم الله الرحمن الرحيم بحرمتي بسم الله الرحمن الرحيم بحقي بسم الله الرحمن الرحيم لي خمسة بحقي مظلوم میرا اللہ جو حاضر بیٹھے ہیں بطول دست کا گناہ معاف عزاداری سعی و محنت منظور و مقبول بانی مجلس معاونین سامعین دے مرحومین دے درجات بلند فرم علی و ولی اللہ پڑھن والے عزاداراں دی زندگی دراز اوکھ جی دور ہر شریف دی عزت نو محفوظ میرا اللہ مومن مخصوص اور مومن مخصوص نو شفا عطا امجد صاحب دی اہلیہ مریضہ ہے امیر المومنین دے دکھن دا صدقہ صحت عطا میرے عزیز علی خان صاحب دی زندگی دراز فرما نیک حاجات منظور و مقبول واجب نے اوجب ہے زن و مرد آمین رکھے حجت خدا امام برحق دا جلد ظہور اللہم پڑھو صلوات سائیں دی سارے پڑھو بڑا ثواب ہے لا حول ولا قوة الا بالله العلی العظیم بسم اللہ الرحمن بعد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حسین منی وانا من الحسین صلوات جسے سپیکر پڑھنے ہوئے آئے روز نال نہیں پڑھا بس یالی یالی میرے واجب الاحترام میرے عزت والے سامعین اللہ گناہ معاف فرماوے انہاں دنہاں راتاں دی عزت دست کا علی و ولی اللہ پڑھن والے عزاداراں دی اللہ زندگی دراز پر صدا خوش رہو صدا سلامت رہو وہ مالک بھی اگر میں دے میرا سونا بندہ میں تے کو سونا بڑا کے جو بھیجے کدا سوچائی کیوں بھیجا بسم اللہ غرض خلقت کیا ہے 50 سال جو عمر لیتیم کیوں 100 سال عمر لیتیم کیوں 70-80 سال عمر عطا کر کے جہان بھیجم کیوں کرا سوچا ہی بھی تانو سمجھ آندی پئی نہیں اللہ تو آج تک کوئی بندہ ایسا نہ لٹھا ہو سی یہ تو 5-6 کلومیٹر ہے جلال پور تو جلال پور تو کو مل لے تو سب پوچھا ہوئے کیمیں ہیں تو آکے بس کیمیں آئے بندے 50-100 روپیہ بچان دی زندگی ہوئی بندہ بہادر پور تو جلال پور ایویں نہیں بھریندا کم ہوئے تا بندہ ویندا ہن تو تے میں بہادر پوری چون جلال پور تک ایویں نہ ویندے مالکہ دے 80 سال عمر دے کے ایویں بھیج دیتا زبان علیکم زبان
اگر اس کی کوئی ریزن کوئی وجہ عربی چاہ دیں علت کوئی وجہ کوئی علت ہو سی تو سے بھی کیوں بھیجو، غرض خلقت کیا ہے، بھیجن دا مقصد کیا ہے، مالک دے اس واسطے بھیجم تو زمین تے میں نے ذکر کرے سے میں آسمان تے تیرا ناچ ایسا، تو بندچ میری تعریف کرے سے میں ملائکہ تیری تعریف کرے سا، ہاں دکھسی زندگی ہوئی جے ہوں سے رلایا اخیر تے میرا اللہ پیا دے جی میں آخا ہوں تو من و جی میں تو آخسے ہوں میں سمجھ آتی پی گل دی اللہ سے مولا نماز بھی بنا رہا ہوں بھائی 80 سال جو عمر دیتی تھی میں بھیج دیتی کوئی کام کو اللہ دے میں فقط ایک ہوں اپنی عبادت واسطے بھیجے فقط اپنی عبادت، چوری ڈاکہ فراڈ بدماشی واسطے نہیں بھی بھیجا میں اللہ نے تے کو اپنی عبادت واسطے، روزے نال بیٹھے ہو سارے چھویں امام دا فرمان ہے مومن دے اوتے نیک گمان رکھ، یہ فرمان ہے سائیں دا، اپنے تو اچھا سمجھو نیک گمان رکھ، الحمدللہ سارے نمازی بیٹھے ہیں سارے روزے دار بیٹھے ہیں، ایک عرصے تو میں تہارے سامنے طالب علم دی حیثیت سبق سنے نا، مومن دی صحت دا پوچھنا ثواب ہے یا نہیں، یہ جڑی انجن کریں دے ہو تو آپ کو کی میں آکے ذرا پوچھ کرنا کوئی تکلیف ہے تو دسو ملنگ دعا مانگتے سر ہلاونا اگر کوئی چنگی گل ہوندی تو میں تھوڑی کانڈ کروپنی تھپ چھوڑی ہو ذہن دے دریچے کھول کے نوکر دی بات دا وزن مالک بھی آدھائی میں تنیمی بھیجا کوئی وجہ ہو سی عبادت واسطے بھیجا ڈاکے فراڈ چوری بدماشی واسطے نہیں بھیجا میں اللہ یہ چاہنا تو میری عبادت کریں میں خوش تھی ساں تو منگ سے میں عطا کرے ساں تو چنگا بن کے میری عدالت پیش تھی سے میں خوش تھی ساں اللہ دے جڑے خوش تھی ساں انعام دے ساں انعام کیا دے ساں جنت دا محل لے ساں و تو جنت دے محل دی شرط رکھیے او کو لے ساں جے دل وچ محبت علی ہو یارہ مہینے اپنی مرضی نال کھا جی میں دل آخی کھاون کی گل تو انج نہیں کری ہاں انشاءاللہ 16 شوال کو مجلس ہوسی بیٹوائی مولانا اثر خان جو صاحب کو ملک دے ذاکر حسین انشاءاللہ میں بانی دی حیثیت میں بھی حاضر ہوں انشاءاللہ 11 مہینے اللہ دے اپنی صحیح مرضی گا سویرے کھا گھنٹے بعد کھا دوپارے کھا پیشے لے وقت کھا دیگرے لے وقت کھا 9 بجے رات دے وقت کھا ادھی رات لے اٹھی بہتے آنکھ میرے ہاں کو کئی بلاں تھی گئی ہے کاش گنو وقت کھا کھاندے بیوش تھی ونج ہوش آوی وقت کھا میں منع کو نہ کرے سمجھ آئیے یارہ مہینے اپنی مرضی
خانے خانے بیوشتی ون تلیاں ملنی ہوش آوی کہندا پوچھ نہ پوچھ اسائی کھاون لگ گیا مالک آدے میں منع نہ کرس صرف تری دیہاڑے میری مرضی نال کھا میں بھوک نہ مرندا روٹی دا شڈول چینج کرنے سویرے کھا تے وقت شام لے کھا سمسن جو صحیح سا جو دن سے تسبیح بطول دا سوال مہربانی مولا عزت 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 پاڑی زندگی سمسن جو صحیح تے سا جو گھن سے سیدہ سلام اللہ علیہا بطول دی تسبیح جتنا ثواب عطا اگر تو نے ذہن حاضر ہے یہ ثواب دا پتہ ہی میں ایک لفظ بنے نا ذہین بندے کو سمجھ آسی ہر دی گارنٹی منوت کی نہیں دے سکدا حضرت سلیمان بن داؤد دا تخت ایران چوں شام پیا ونجے خان جی سطح سمندر دے برابر تخت آیا جھگ نال پیر سنے تھے پانی نال تے ہر بندے آقا واہ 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 داؤد دا بچڑا حضرت سلیمان کیا بات ہے تیری شاہدی نہ اللہ پہلے کہیں کو دتی نہ ہے نہ قیامت تک ہوسی ہر پاس جو زندگی ہوئی تعریف تھئی بچڑا دی حیاتی ہوئی اللہ دا نبی تھوڑا جتنے میں سدھا تھی کہ سینہ جو سدھا کیتا نازل جبرائیل جبرائیل نازل ہویا اور بازو ہلاک پیا دے اللہ سلام دے بعد پیا دے اے جڑی شاہی تے سدھا تھی بیٹھے اے ایک تسبیح زہرا دا مول نہیں سا جو گن سے اللہ دے تسبیح بطول دا ثواب دے سا جیڑا ایک مہینہ میری مرضی نال کھاس اللہ دے میں ظالم نہ میں جابر نہ میں ظالم تو نہ جو میں تیرے تے وہ قانون فٹ کیتے ہوں جیڑے تو برداشت نہ کر سو نا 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 میں تے تیرے مزاج نال رول قانون اصول بنے تانوں سمجھ آندی پئی ہے میں تے تیری مرضی نال رول قانون بنے میں تے کو آکھے روزہ رکھ تے آکھے میں بیمار ہاں میں آکھے جڑا ٹھیک تے میں تنے چ رکھ جبرت نہیں کیتا سختی تے کون میں تے کو آکھے نماز پڑھ تے آکھے ہونے پڑھ وضو کر کے مصلی تے ہیں تے کہ دل وڈے پڑھن تے گوڑے ڈک دے میں کہ بیٹھ پڑھ زبان ہلائی کرو گو باندھے ہو تو جان عمل کے بیٹھ میں تے کو آکھے نماز واجب پڑھ تو مصلی تے آکھے میرے گوڑے ڈک دے میں آکھے اٹھی کے پڑھ میں فوراً آکھے بیٹھ پڑھ تے آکھے نہ بیٹھ سکدا میں آکھے لیٹ کے پڑھ تے آکھے اوقات ہی نہ میں آکھے رو نہیں اشارے تو کریں نہ میں قبول میں کریں میں تے کو آکھے واجب روزہ رکھ تے آکھے میں بیمار ہاں میں آکھے نہ رکھ تیرے ٹھیک تھی میں تنے تے رکھے وہ روزہ تو اندھی ذات واسطے رکھنا ہے او کو پتہ ہے کیڑا بیمار ہے کیڑا نہیں مثال طور تے میں کہیں کو پوچھ دا روزہ کیوں نہیں رکھا یا کو میرے کو پوچھ دے حاجی صاحب تو سا روزہ کیوں نہیں رکھا جی میں بیمار ہوں وہ کو تو پتہ کو نہیں او کو تو پتہ ہے ہے یا کور ماری کو وہ جو کریم ہے او کو نہیں پتہ ای کہیں کتاب اچ خیر میں تے نہیں پڑھا جو کتے لکھوا ہو 27 شعبان کو ٹھلی دی گرے لے وکٹوریا ہسپتال بہاولپور داخل تھی ونجے ای دلی رات تورا نکلا ہوے تے جنا گھر والا کے بنی وا وٹھی تھی گئے اوئے ٹھیک کیویں تھی گئے تو بیمار نہ ہوے ہو بس روزے ختم تے سے ٹھیک تھی اندھا مقصد ہے بیمار نہیں کوڑ واری ہو
ਬੜੇ ਸਿਆਣੇ ਬੰਦੇ ਬੈਠੇ ਹੋ, ਜਿਹੜਾ ਸੁੱਤਾ ਪਿਓ ਹੋਵੇ ਨਾ ਉਹ ਜਲਦੀ ਉੱਠੀ ਪਾਉਂਦਾ, ਤੇ ਜਿਹੜਾ ਜਾਗਦਾ ਸਮਝੇ ਕੋਈ ਨੀ ਉਠਾ ਸਕਦਾ। ਹੁਣ ਜਿਹਦੀ ਨੀਅਤ ਹੀ ਜੋ ਥੋੜ੍ਹਾ ਵੱਟੇ ਹਨ ਵੀ ਵਿਕਟੋਰੀਆ ਹਸਪਤਾਲ ਦਾਖਲ ਤੇ ਉਸਨੂੰ ਸਤਾਵੀ ਕੋ ਤੇ ਚੰਦ ਦਿਸੀ ਤੇ ਮੁਕਾਰ ਤੇ ਮੈਂ ਚਾਹ ਗਿਣ ਵਜੇ ਬਿਮਾਰ ਤਾਂ ਵੱਡਾ ਸ਼ੋਭਾ ਹੈ। ਮਾਲਿਕ ਵੀ ਯਾਦ ਹੈ, ਅਗਰ ਬਿਮਾਰ ਹੈ ਨਾ ਰੱਖ, ਮਰੀਜ਼ ਹੈ ਨਾ ਰੱਖ, ਤਕਲੀਫ ਹੈ ਨਾ ਰੱਖ, ਦਵਾਈ ਹਰ ਘੰਟੇ ਦੇ ਬਾਅਦ ਖਾਵਣੀ ਹੈ, ਪਾਣੀ ਨਾਲ ਦੋ ਗਿਲਾਸ ਪਾਣੀ ਪੀਵਣੇ ਨੀ, ਜਦੋਂ ਠੀਕ ਥੀ ਵੇ ਅੱਲਾਹ ਦੇ ਤਲੇ ਚ। ਮੈਂ ਤਾਂ ਇੱਕ ਵਾਰ ਕਹਿ ਹੱਜ ਤੇ ਆ, ਇਰਾਮ ਪਾ ਕੇ ਇਰਾਮ ਜਿਹੜੇ ਲਹਿਸੇ ਤੇ ਆਪਣਾ ਲਿਬਾਸ ਪੈਸੇ, ਹੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਤੇ ਪਹਿਲਾ ਕਹਿੰਦਾ ਮੇਰੇ ਘਰ ਤੋਂ ਬਾਹਰ ਰੱਖੇ, ਇਵੇਂ ਸਮਝੇ ਮੈਂ ਸ਼ੇਖ ਮਾਦਰ ਵਿੱਚੋਂ ਅੱਜ ਬਹਿਰ। ਅੱਲਾਹ ਨੂੰ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ, ਬਹੁਤ ਮਿਹਰਬਾਨ, ਬਿਸਮਿਲ੍ਲਾਹ ਮੌਲਾ ਹੀ ਜ਼ੋਰ, ਇਵੇਂ ਸਮਝੇ ਮੈਂ ਸ਼ੇਖ ਮੈਂ ਮਾਦਰੀ ਚੋਂ ਅੱਜ ਬਹਿਰ ਪਿਆ ਹੁੰਦਾ, ਮੈਂ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਗੁਨਾਹਾਂ ਤੇ ਵੀ ਕਚਰੇ ਸੀ। ਮੈਂ ਆਖਿਆ ਰੋਜ਼ਾ ਰੱਖਦਾ ਹੈ ਕਿ ਬਿਮਾਰ ਆ, ਮੈਂ ਆਖਿਆ ਨਾ ਰੱਖ, ਮੈਂ ਤਾਂ ਕਹਾਂ ਕਿ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦਾ ਕਿ ਔਖਤ ਹੁੰਦਾ, ਮੈਂ ਆਖਿਆ ਇਸ਼ਾਰੇ ਤੂੰ ਕਰੇ ਨਾ ਵਾਂ ਕਬੂਲ, ਮੈਂ ਕਹਿ ਮੈਂ ਤਾਂ ਕਹਾਂ ਕਿ 11 ਮਹੀਨੇ ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਖਾ, ਇੱਕ ਮਹੀਨਾ ਮੇਰੀ ਮਰਜ਼ੀ ਨਾਲ ਖਾ, ਕਿਉਂਕਿ ਅਲੀ ਬਿਨ ਵਲੀਉੱਲਾ ਜੋ ਪੜ੍ਹਦਾ ਹੈ ਪੈਕੇਜ ਪਿਆ ਦੇਣਾ, ਮੈਂ ਜਹੰਨਮ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਬੰਦ ਕਰ ਦਿੱਤੇ, ਜੰਨਤ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਖੋਲ। ਮਾਲਿਕ ਦੇ ਜਹੰਨਮ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਲਾਕ ਬੰਦ ਕਰ ਦਿੱਤੇ, ਮਾਲਿਕ ਵੀ ਆਦੇ ਜੰਨਤ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਖੋਲ। ਇਹ ਮਹੀਨਾ ਪੈਕੇਜ ਰੱਖਿਆ ਅਲੀ ਬਿਨ ਵਲੀਉੱਲਾ ਪੜ੍ਹਨ ਵਾਲਾ ਵਾਸਤੇ। ਇਹ ਨੌਜਵਾਨ ਖੈਰ ਚਿੱਟੀਆਂ ਦਾਣੀਆਂ ਨੇ ਜਿਹੜੇ ਬੈਠੇ ਹਨ, ਵਾਕੂ ਸਾਹਿਬ ਕਿਹੜਾ ਪਤਾ ਪੈਕੇਜ ਦਾ, ਜਿਹੜੀ ਛੁਰੀਕ ਵਿੱਚ ਬੈਠੀ ਹੈ ਨਾ ਉਹਦਾ ਪਤਾ ਲੱਗਦਾ। ਮੇਰਾ ਇੱਕ ਦੋਸਤ ਹੈ ਗੁਜਰਾਲੇ ਦਾ, ਉਹਨਾਂ ਕੰਮ ਨੂੰ ਫੋਨ ਕੀਤਾ ਬਿਜ਼ੀ, ਮੈਂ 15 ਮਿੰਟ ਦੇ ਬਾਅਦ ਕੀਤਾ ਵੱਤ ਅਦਰ ਲਾਈਨ ਬਿਜ਼ੀ, ਕੋਈ ਘੰਟੇ ਸਵੇ ਦੇ ਬਾਅਦ ਘੰਟੀ ਗਈ। ਮੈਂ ਆਖਿਆ ਕਿਤੇ, ਉਹ ਆਖੇ ਬਿਰਾ ਨਾਲ ਗੱਲ ਕਰਨ ਪੈਕੇਜ ਚਲਾਇਆ ਮੈਂ, ਤੇ ਨਾ ਉਹਦੀ ਗੱਲ ਮੁੱਕਦੀ ਆਈ ਨਾ ਮੈਂ। ਇਹ ਚੋਰ ਰਸੈਂਦਨ ਵੀ ਪੈਕੇਜ ਲਾਓ ਤਾਂ ਪੂਰਾ ਮਹੀਨਾ ਫਰੀ, ਹਫ਼ਤੇ ਦਾ ਕੋਈ ਰਸੈਂਦੇ ਪੈਣ ਲਾਓ ਚਾਹ, ਯਕੀਨ ਕਰੇ ਸਾ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ, ਇਹ ਹਕੀਕਤ ਹੈ। ਮੈਂ ਜ਼ਾਕਰੀ ਨਾ ਬੈਠਾ ਕਰ, ਮੈਂ ਹਕੀਕਤ ਸਾ ਕੋਈ ਪੈਕੇਜ ਸ਼ੈਕੇਜ ਦਾ ਨਹੀਂ ਪਤਾ ਲੱਗਦਾ, ਲੇਕਿਨ ਅੱਲਾ ਪਿਆਦ ਹੈ ਮੈਂ ਅਲੀ ਬਿਨ ਵਲੀਉੱਲਾ ਪੜ੍ਹਨ ਵਾਲਾ ਵਾਸਤੇ ਰਮਜ਼ਾਨ ਵਾਲੇ ਦਿਨ ਪੈਕੇਜ ਰੱਖ ਜਿਹੜੇ ਮਰਜ਼ੀ ਆਖੀ ਆ, ਮੈਂ ਤਿਆਰ ਹਾਂ ਤੇਰੇ ਗੁਨਾਹਾਂ ਤੇ ਲਈ ਕਰੇ ਮਨ ਵਾਸਤੇ। ਹੁਣ ਜਿਹੜਾ ਇਨ ਕਰੇ ਸੀ ਇਡੂ ਨਹੀਂ ਵਤ ਉਡੂ ਹੋ ਸੀ, ਮੈਂ ਚਿਹਰੇ ਪੜ ਗਏ ਸਾਂ। ਮਾਲਿਕ ਵੀ ਆ ਫਰਮਾਇਂਦੇ ਨਹੀਂ ਆ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ, ਨਮਾਜ਼ ਲੈ ਆ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ, ਜ਼ੁਹਰ ਅਸਰਾ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ, ਮਗਰਬ ਇਸ਼ਾ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ, ਫੈਮਿਲੀ ਕੋ ਨਾਲ ਲਾ ਕੇ ਆ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ, ਔਲਾਦ ਕੋ ਨਾਲ ਲਾ ਕੇ ਆ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ, ਅਗਰ ਗਿਣਦੇ ਸ਼ਰਮ ਆਉਂਦੇ ਦੋਸਤਾਂ ਕੋ ਨਾਲ ਲਈ ਆ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ, ਅਗਰ ਉਹਨਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮਾਫ਼ੀ ਮੰਗਦੇ ਸ਼ਰਮ ਆਉਂਦੇ, ਜਿਹੜੇ ਹਰ ਕੋਈ ਸਮਝੇ ਅੱਲਾਹ ਦੇ ਮੈਂ ਤਾਂ ਨਾ ਸਮਝਦਾ, ਜ਼ਬਾਨ ਹਲਾਈ ਕਰੋ ਮਾਲਿਕ ਵਿਆਹ ਦੇ ਮੈਂ ਨਾ ਸਮਝਦਾ, ਮੇਰੇ ਘਰ ਲੱਗਾ ਅੱਧੀ ਰਾਤ ਵੇਲੇ, ਜਿਹੜੇ ਪੂਰਾ ਜਹਾਨ ਸੁੱਤਾ ਪਿਆ ਹੋਵੇ ਉਹਲੇ ਅੱਲਾ ਦੇ ਮੈਂ ਤਾਂ ਸਮਝਦਾ ਹੀ ਨਾ, ਇੱਕ ਅੱਲਾ ਆਪ ਲੱਗਾ, ਮੇਰੇ ਘਰ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਬੰਦ ਕਰ, ਬਾਰੀਆਂ ਰੋਸ਼ਨਦਾਨ ਬੰਦ ਕਰ, ਅੱਲਾ ਦੇ ਹਿੱਕ ਤੂੰ ਹਿੱਕ ਮੈਂ, ਦੂ ਰਕਾਤ ਨਮਾਜ਼ ਤੋਬਾ ਤੂੰ ਚਪੜ, ਪਹਿਲੇ ਮੁਹੰਮਦ ਤੋਂ ਲੈ ਕੇ ਆਖਰੀ ਤੱਕ 14 ਚੋਂ ਕਹਿੰਦਾ ਨਾ ਚਾਹ ਕੇ ਵਾਸਤਾ ਤੂੰ ਚੜੇ, ਜੇ ਗੁਜ਼ਰੀਆਂ ਯਾਦ ਰਿਵਾਵਾ ਮੈਂ ਅੱਲਾ ਹੀ ਨਾ। ਅੱਲਾਹ ਦੇ ਮੈਂ ਖਾਲਿਕ ਹੀ, ਮੈਂ ਗੁਜ਼ਰੀ ਹਾਂ ਯਾਦ ਰਹੀ ਵੈਸੇ ਹੀ ਕੌਣ, ਮੈਂ ਤੇਰੇ ਗੁਨਾਹ ਮਾਫ਼ ਕਰ। ਉਹ ਮਾਲਿਕ ਆਂਦਾ ਮੈਂ ਤੇ ਇੰਤਜ਼ਾਰ ਹੀ, ਹੁਣ ਸਾਦੇ ਜ਼ਿਹਨ ਚ ਮੌਤ ਹੋਵੇ ਤਾਂ
ਨਾ ਕੋਈ ਦਰਬਾਰ, ਨਾ ਕੋਈ ਪੇਸ਼ੀ, ਨਾ ਕੋਈ ਅਦਾਲਤ, ਨਾ ਕੋਈ ਕੋਰਟ, ਹੁਣ ਮਜਲੇ ਜਿਹੜੀ ਸਾਰੀ ਹੋਈ ਵਾਹ ਵਾਹ ਤੱਕ ਮਾਧੋ ਤੋਂ ਮੈਂ ਹਕੀਕਤ ਵਾਹ ਵਾਹ ਤੱਕ ਮਾਧੋ ਦੇ ਨੋਤ ਕੀ ਜੋ ਉੱਠੇ ਉਸੇ ਬੰਨ ਦਿੱਤਾ ਕਿ ਕੀਤਾ ਸੀ ਬਸ ਇਹ ਨਾ ਪੁੱਛ ਬੰਨ ਦਿੱਤਾ ਉੱਤੋਂ ਜੋ ਉੱਠੇ ਇੱਕ ਸੌ ਦੀ ਜਾ ਕਰ ਜੁੱਤੀ ਪੈਂਦਾ ਬੰਦਾ ਪਹਿਲੇ ਦੀ ਬਾਜੀ ਨੋਤ ਕੇ ਗੋਵਿਆਂ ਕੇ ਰੱਖ ਅੱਲਾ ਜਾਣੇ ਤੋਂ ਆਪ ਮੋਹਰ ਦਿੱਤੀ ਕਹਿ ਜਣਾ ਨਹੀਂ ਪਿਆ ਲੱਗਦਾ ਫੌਰਨ ਅੱਛਾ ਇਮਾਨ ਨਾਲ ਦੱਸਿਆ ਇਹ ਚਿਹਰੇ ਤੇ ਜਿਹੜੇ ਮੈਂ ਹਜ਼ਾਰਾਂ ਦਫ਼ਾ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਆਏ ਕਹਿ ਜ਼ਾਕਿਰ ਤੋਂ ਆਪ ਕਦਾ ਅੱਖ ਮੁੰਝ ਵਟੇਂਦੇ ਰਹੇ ਜਾਂ ਵਾਣ ਵਟੇਂਦੇ ਰਹੇ ਜ਼ਿਕਰੇ ਹੁਸੈਨ ਦਾ ਇਹੋ ਮਿਆਰ ਬਣਾਇਆ ਵੇ ਵਾਣ ਵਟੇਂਦਾ ਹੀ ਗੇਣ ਕੋਨੀ ਉਹ ਲਾਈ ਖੜੋਤੇ ਵਾਣ ਵਟੇਂਦਾ ਜਿਹਦੀ ਘਰ ਆਪਣੇ ਗੇਣ ਕੋਨੀ ਵੀ ਮਸੂਫ ਰੋਟੀ ਖਾਵਣੀ ਹੈ ਭੁੱਖਾ ਵੱਧੇ ਘਰ ਵਾਲੇ ਹੱਥ ਨਹੀਂ ਗਿਣਦੇ ਉਹ ਜ਼ਿਕਰੇ ਹੁਸੈਨ ਦਾ ਹੋਟਲ ਤੇ ਬਹਿ ਕੇ ਫੈਸਲਾ ਪਿਆ ਕਰਦੇ ਫਲਾਣੇ ਬੰਨ ਦਿੱਤੇ ਤੇ ਫਲਾਣਾ ਵਾਣ ਵਟੇਂਦਾ ਇਹੋ ਜ਼ਿਕਰੇ ਹੁਸੈਨ ਇਹੋ ਸਵਾਬ ਮਿਲਸੀ ਤੁਹਾਨੂੰ ਜਿਹੜੀ ਨੀਅਤ ਗਿਣ ਕੇ ਆਇਆ ਤੁਹਾਨੂੰ ਕਿਹੜਾ ਪਤਾ ਹੈ ਹੁਸੈਨ ਨੂੰ ਕਿਹੜਾ ਪਸੰਦ ਤੁਹਾਨੂੰ ਤਾਂ ਕੋਈ ਪਤਾ ਇੱਕ ਇਤਰਾਮ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦੇ ਜ਼ਿਕਰ ਦੀ ਵਜ੍ਹਾ ਗੱਲ ਬੜੀ ਪੁਰਾਣੀ ਹੈ ਮੇਰੇ ਵਾਲਿਦ ਸਾਹਿਬ ਕੋਲ ਜ਼ਿੰਦਾ ਮੈਂ ਉੱਥੇ ਹੀ ਆਉਂਦਾ ਵਾਹੀ ਜੋਗੀਆਂ ਮੈਂ ਵਾਲਿਦ ਸਾਹਿਬ ਦੇ ਕਿੱਥੇ ਗਿਆ ਪੀਰ ਮਸ਼ੂਕ ਸ਼ਾਹ ਜ਼ਿੰਦਾ ਪੜ੍ਹੋ ਮੇਰੇ ਘਰ ਤਕਲੀਫ ਸ਼ਾਮ ਥੀ ਗਈ ਵਤ ਰੋਟੀ ਛੋਟੇ ਖਾ ਕੇ ਮਸਣਾ ਕੋ ਡੂਡੀਆਂ ਦਾ ਰਿਜ਼ਲਟ ਦੇ ਉਹਾਂ ਕੇ ਸਾਈਆਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਆ ਜਿਹੜਾ ਉੱਠਿੰਦਾ ਸੋਹਣੇ ਤਰੀਕੇ ਯਾਨੀ ਕਿ ਕਈ ਦਫ਼ਾ ਜੋ ਪੁੱਛੇ ਉਹਨਾਂ ਕਹਿਣ ਦਾ ਮਖਸੂਸ ਨਹੀਂ ਕੀਤਾ ਉਹਾਂ ਕੇ ਜ਼ਿਕਰ ਜੋ ਸਾਈਆਂ ਦਾ ਸਾਈਆਂ ਦਾ ਲੇਕਿਨ ਹਾਲਾਤ ਹੁਣ ਐਸੇ ਬਣ ਗਏ ਜੋ ਬੰਦਾ ਗੱਲ ਕਰੇਂਦਾ ਤਾਂ ਤਾਸ਼ ਖਰਮਾਂਦਾ ਨਹੀਂ ਕਰੇਂਦਾ ਤਾਂ ਜ਼ਿਹਨੀ ਕੋਫਤ ਹੁੰਦੀ ਹੈ ਸਾਡੀ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਹਰ ਜ਼ਿਹਨ ਵਿੱਚ ਬੈਠੇ ਹੋਣ ਕਈ ਉਸ ਗੱਲ ਨੂੰ ਹਕੀਕਤ ਸਮਝਾਉਂਦੇ ਨੇ ਕਈ ਯਾਦ ਆਈਆਂ ਕਮਜ਼ੋਰੀ ਸਮਝ ਉਸ ਲੜੇ ਮੈਂ ਪਿੰਡੀ ਬਟੀਆਂ ਹੀ ਆਖੇ ਮੈਂ ਆਖਿਆ ਜਿਤਨੇ ਨੌਜਵਾਨ ਜ਼ਾਕਿਰ ਵਧੇ ਨੂੰ ਅਗਰ ਮੈਂ ਆਪਣੀ ਤੇ ਆ ਵਾਂ ਜੁੱਤੀ ਇੱਡੂ ਲਹਾਵੇਂ ਇੱਡੂ ਨਗੋਲੇਨ ਤਾਂ ਮੈਂ ਜ਼ਾਕਿਰੀ ਨਹੀਂ ਛੋੜਦਾ ਹੁਣ ਮਖਲੂਕ ਜੋ ਨਾਲ ਹੋਵੇ ਜਿਹਦੀਆਂ ਲੂ ਕੋਚਾਂ ਭਰੀਆਂ ਹੋਈਆਂ ਤੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦਾ ਜ਼ਾਕਿਰ ਆਉਂਦਾ ਵਾਹ ਭਾਈ ਚਸਤਾ ਆ ਗਈ ਹੈ ਨਾ ਇਹ ਜ਼ਿਕਰ ਇਵੇਂ ਹੁਣ ਮੈਂ ਇਮਾਨ ਨਾਲ ਦੱਸੋ ਜੇ ਕੋ 20 ਬੰਦਾ ਤੇ ਯਕੀਨ ਹੈ ਤੇ ਹੁਸੈਨ ਤੇ ਯਕੀਨ ਨਿਸ ਜ਼ਾਕਿਰ ਕੀ ਹੋ ਵਾਹ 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 ਇਹ ਨੇ
امام حسین علیہ السلام اگر میرے کو پوچھو جیڑی اج دی ملنگ آزاداری اے پلے صراط اس گل کو رات ہی سمانے لے سوچے سہی کہ 19 رمضان کو قاسم خان دی مجلس تے نوت کی کے آکھا اے پلے صراط چاندنیاں بعد ایک ڈیئیں جے کو زمانہ عید سڑین دے بندہ بیٹو آئی دے نوکری کراچی 27 یا 28 رمضان سبحان 27 یا 28 رمضان کو بیٹو آئی آوے بندہ جلال پور دے بندہ بہادر پور دے شجاعت پور دے بستی ملکانی دے اسلام آباد راندے لاہور راندے مزدوری کریندے افسر 27 28 کو اوہی بستی اچ آوے سی جو کل ہو سکدے عید ہو ونجے ہوں شیعہ دی عید تا بندی نہیں لیکن جہان جو آد ہے تو بھائی جان آکھنا پوندا عید دا لفظ ہی جو صحیح ہوں آکھنا پوندا دور دور تو بندے ہک دی نبھاؤن میں ایسے پچھلے تو پچھلا رمضان میں ہک عید اٹلی بھی کی تھی اٹلی میں عید نماز اٹلی پہ اس تو بعد میں فن لینڈ گیا اس تو بعد ہالینڈ گیا ڈینمارک پہنچا اتو ایک بندے ٹکٹ کی دی ہوئی آئی وہاں کہا اس سے میں دو دیا تو بعد پاکستان چ والا سا گئے دو جے دیڑے والا ہے میں کہا کتے گیا ہوں وہاں کہا سہی عید دنیا تے میں کہ ماں کو ملا یا تو اڑے ذہن اس گل میری باندھی نہیں پڑی یا تہاڈا ذہن حاضر نہیں جو حاجی صاحب کے پیاد ہے ہالینڈ تو پاکستان ڈینمارک سوری ڈینمارک تو پاکستان 8 گھنٹے دی فلائٹ تے آئے ایک نے گزار کے دوسرے رڑے تو کیوں وہاں کہ جی وطن ملک پاکستان ہے تے ماں واسطے رو منگدا میں کہ ایک کو دیئے اولاد اشتے والدہ نال گزارا ہوں ایمان نال دسے بندے دور چو عید لے دیاں وطن مدینہ عید شام آئے بچڑا دی زندگی مولا جیندے رہن تو سمجھایا گا بسم اللہ وطن مدینہ عید شام شام دے قریب ایک وستی ہے سبحان شام دے قریب ایک وستی ہے اتھا ایک علی دا غلام راند ہے اہل بیت دا پردے سلامت ونی وفادار نوکر مومن شیعہ اللہ ایک پوتر کو نہیں دیتا انہیں ترے دھین 27 رمضان کو بیوی سڈا سعید ڈوڈیاں بعد ہو سکدا ہے تریجے دیاڑے بعد ہو سکدا ہے عید آ ونجے پتر رومن برداشت تھی ویندا ہے دھیاں دا رونا دھیاں دا رونا ہائے تے کر چھو دھیاں دا رونا برداشت نہیں ہو سادات غیر سادات کوئی چیز کل کو لو سارے گھر کوئی نہیں بیوی کو دیکھ کے آ دے عقیدے چ کمزوری نہ رکھ عقیدہ مضبوط ہونا چاہیے وہاں کہ کیا عقیدے کو دسا جڑے گھر ہے کش وہاں کہ تیڈا کام میں دسنا مالک دا کام میں سبب بناونا میں کو رسی چا دے میں جنگل وینا لکڑی گھنانا جنگل چ ویسا دعا مکسا حسین وڈا لجپال سبحان حسین بڑا
لجپال سادات غیر سادات صدقے ونجاں دارین قربان کراں تہاڈی غربت تو جنگل چائے لکڑی کٹھیاں کریں دے کریں دے اچانک بچڑا دی زندگی ہوئی خیال جو ایسا نا بھائی جان منہ پھر گئی اس مدینے تے دیکھ کے آدے سجاد دا بابا سجاد دا بابا زینب دا بھرا پتر تہے کوئی نہ جے عید والے نی میری دھیاں رون حسین خوش ہیں مولا کوئی سبب مہربانی فرماؤ ایسا سبب بنے عید دیکھ نہیں ہے میری دھیاں خوشی نال گزار چھو مولا تو صاحب بہتر جان دے وے ساڈے گھر ہے تکش سیدہ دے حج دی گلاں کر کے پیچھے ہٹا بھائی تھا ہکو وین سنو تے ختم حج دی گلاں کر کے پیچھے ہٹا ایک جھاڑی دی چھاں تلے ڈٹھستا ہرن ستا پیے بچہ ہرن ایویں ہاتھ جو رکھے تو اس حرکت کی تھی اپنے آپ کو آدے خوش تھی مولا وڈی جلدی سنی لکڑی اتائیں سٹ گتیاں جنہوں نے سمجھ آئی ہو روندے بیٹھے جنہوں نے نہیں سمجھ آئی ہو نصیب دی گل لکڑی بھکا سٹی ہرن کو ہاں نال چلایا زندگی دراز ہوئی پردے بسم اللہ میرا سائیں بیوی کو لائے تے کو آدھا نام وڈے لجپال ان مدینے والے کیویں لکڑی کٹھیاں کیتیم حسین کو گلا دتم حج دیا یہ سبب بن گئے ہرن دا بچہ مل پی اب بیوی دیکھ کے آدھی سارے کیڑے کام دا یہ تا جنگل دا جانور ہے جے ویلے چھڑے سے منہ کر ویسی وہاں کہ جکیاں گلا نکار سبب بنائے مدینے والا عید پڑھ کے نہ عید آلے نہیں میں لگا ویسا شام دے حاکم کو تحفہ دے سا او خوش تھی سی وقت بازار ویسا اچھی اچھی چیزاں گھن سا تے کو آکھا نیمی وعدہ ہویا نرو سن تیریاں دیاں اے ہون رنے ہو بسم حاکم ایمان اللہ دینی آکھا نامی نروسن عید آلے دی تیریاں دیئے جی میں ہزار دفعہ وعدہ نامی کیتا عید آلے دی تیریاں دیئے روسن نہیں ہون میں رو ریکھیں جڑا ہون تک ہائے نہیں کیتی عورت آدھی بہتر جاننا ہے بس ٹھیک ہے تو جو مطمئن ہے تو میں خوش ہوں عید آلے دی آئے ہرن دا بک چایس بچہ چایس زندگی ہوئی بھائی جان ہان نہ لائس ڈوک گھن کے ویسا بہادر پوری چوں جے تک آواز ویندی پئی ہے جے ہائے نہ کیتی بطول دی عزت دی قسم ارمان گھن کے ویسا شام شہر داخل تھی ہے بھائی جان مقدر آکھاں نصیب آکھاں یا چانس آکھاں دربار علی گلی بھول گئی سا او گلی گدی جتا غریباں دا قید خانہ بسم اللہ جتا غریباں دا قید خانہ سید آدھے میں آندھا پہ ہم ڈٹھے سلاخائن عید دنیئے یار ہم بچے مٹی تے روندے بیٹھے آدھے باک ہرن دا بچہ میں ہاں نال چلائے سامنے آئی دیوار ان ادھے زندان پوچھتا لے پا میں دیوار دی ٹیک لگ کے لازا کھڑو رہی ہیں سوچن لگ گیا انہا وڈا دا کیڑا قصور انہا بچہ دا کیڑا قصور آدھے میں ڈٹھے تے دور بچی بیٹھی آئی اتلیاں ٹیک کے اٹھی جو میں غور نال ڈٹھے پانی رون دے تا بڑے ڈٹھے خون رون دا میں پہلا ڈٹھے او یارہ بچے تے او بچی اس قیدی کو لائن اللہ جانے ہوں کے آکھ
ਉਹਦੀ ਰਤ ਪਹਿਲੇ ਰੋਂਦਾ ਬੈਠ ਰਤ ਵਧੀ ਏ ਤੇ ਫਰਮੈਂਦਨ ਆਖਾ ਤਾਂ ਕਦਾਂ ਕਹਿ ਕੋ ਨਹੀਂ ਜੋ ਤੂੰ ਆਦੀ ਤਾਂ ਮੈਂ ਆਦਾਂ ਤੁਹਾਨੂੰ ਸਮਝ ਹੀ ਨਹੀਂ ਤੂੰ ਆਦੈ ਆਦੀ ਤਾਂ ਮੈਂ ਆਦੇ ਬਸ ਕਹਿ ਦੀ ਗੱਲ ਕੀਤੀ ਸਹੀ ਦਾਦੇ ਮੈਂ ਸਿਰੇ ਤੁਹਾਡੇ ਪਿਆਰ ਕੋਲ ਖੜਾ ਪੜਦਾ ਇਹ ਮੇਰਾ ਅਲਮ ਤੇ ਹੱਥ ਜਿਤਨੀ ਮੇਰੀ ਆਵਾਜ਼ ਹੈ ਮੇਰੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੈ ਕਿ ਹਰ ਅਜ਼ਾਦਾਰ ਤੱਕ ਪਹੁੰਚੇ ਅਗਰ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਕੋਈ ਜਾ ਆਉਂਦੀ ਤਾਂ ਮੈਂ ਤਾਂ ਮੈਂਬਰ ਛੋੜ ਕੇ ਲੱਗ ਗਿਆ ਹਾਂ ਸਾਰੀ ਜ਼ਿੰਮੇਵਾਰੀ ਪੜ੍ਹਨਾ ਆਉਂਦਾ ਸਪੀਕਰ ਬਾਕੀ ਇਹ ਸਪੀਕਰਾਂ ਦੇ ਕੰਮ ਆਉਂਦੇ ਮੈਂ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਆਖਰੀ ਨਮਾਜ਼ ਦੀ ਕਸਮ ਹੈ ਸਿਰੇ ਤੁਹਾਡੇ ਪਿਆਰ ਕੋਲ ਖੜਾ ਪੜਦਾ ਖੁਸ਼ਾਮਤ ਨਹੀਂ ਮੈਂ ਸੱਚਾ ਔਰ ਹੱਕ ਬੈਠਾ ਸਾਦਾਤ ਗੈਰ ਸਾਦਾਤ ਸਹੀ ਦਾਦੇ ਮੈਂ ਬੋਲਾ ਜ਼ਿਹਨ ਹੀ ਸੋਚੇ ਜੇ ਨਾ ਕਰੇ ਨਾ ਤਾਂ ਮਰਦਾ ਜੇ ਹਰਨ ਦੇਣਾ ਤਾਂ ਧੀਆਂ ਮੈਂ ਕੋਈ ਵਧੀਆ ਪਿਆਰੀਆਂ ਚਲੋ ਕੈਦੀ ਦੇ ਮੰਗਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੈਂ ਜਾ ਛੋੜ ਲਿਆ ਸਹੀ ਦਾਦੇ ਮੈਂ ਚਾਰ ਕਦਮ ਚੈਨ ਰਤ ਵਧੀਏ ਤੇ ਤਲੀਆਂ ਟੇਕ ਕੇ ਇਮਾਮ ਉੱਠੇ ਅੱਖਾਂ ਵਸ ਪਈਆਂ ਇਵੇਂ ਹੱਗਲ ਮਾਰ ਕੇ ਫਰਮੈਂਦਨ ਸਈਦ ਮੈਡਾ ਸਲਾਮ ਸਈਦਾ ਦੇ ਮੇਰੇ ਕਦਮ ਰੁਕ ਗਏ ਅੱਲਾ ਮਾਨ ਕੋਣੇ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਨਾਂ ਜਾਣਦਾ ਸਈਦਾ ਦੇ ਮੈਂ ਜਲਦੀ ਨਾਲ ਵਾਪਸ ਆਏ ਹਾਏ ਕਰ ਛੁੜੇ ਮੈਂ ਹੱਗਲ ਮਾਰ ਗਿਆ ਕਹਿ ਕਹਿ ਮੇਰਾ ਸਲਾਮ ਹਾਏ ਕਰ ਛੁੜੇ ਇਵੇਂ ਰਤ ਵਧੀ ਨੇ ਫਰਮੈਂਦਨ ਵਤ ਸਲਾਮ ਵਲੋ ਮੇਰਾ ਸਲਾਮ ਫਰਮੈਂਦਨ ਵਤ ਸਲਾਮ ਵਲੋ ਤੇਰੀ ਜਵਾਨੀ ਦੀ ਗਜ਼ਮ ਹੈ ਸਹੀ ਦਾਦੇ ਜਿਹੜੇ ਮੈਂ ਅੱਠਵਾਂ ਸਲਾਮ ਵਲਾ ਹੈ ਮੇਰੀਆਂ ਹੰਝੂ ਡਹਿ ਪਈ ਮੈਂ ਆਖੇ ਗਏ ਦੀ ਸਿੱਖ ਦਾ ਵਧੈ ਸਲਾਮਾਂ ਵਸਦੇ ਹੱਗਲ ਮਾਰ ਗਿਆ ਦਿਨ ਜਦਾਂ ਦਾ ਸ਼ਾਮ ਆਇਆ ਪਹਿਲਾ ਸਲਾਮ ਤੈ ਵਲਾ ਨਾਲ ਡੱਬ ਵਜਨਾ ਸਲਾਮ ਨੈਣ ਵਲੈਂਦ ਰੁਨੇ ਹੁਣ ਕਿਹਦੇ ਪੀਆ ਵਹਿੰਦਾ ਏ ਆਖਰੀ ਜੁਮਲਾ ਕਿਹਦੇ ਪੀਆ ਵਹਿੰਦਾ ਸਹੀ ਦਾਦੇ ਕਹਿਦੀ ਮੇਰਾ ਘਰ ਸ਼ਾਮ ਤੂੰ ਚੰਦ ਮੀਲ ਦੂਰ ਇਹ ਹਰਨ ਮੈਂ ਚਾਈ ਵਹਿੰਦਾ ਹਾ ਕੇ ਮੈਂ ਸ਼ਾਮ ਕੋ ਤੋਹਫਾ ਦੇ ਜਿਤਨੇ ਪੈਸੇ ਦੇ ਸੀ ਮੈਂ ਬਾਜ਼ਾਰ ਵੈਸਾ ਮੇਰੀਆਂ ਤਰੇ ਧੀਆਂ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਕੋਈ ਨਹੀਂ ਦੀਆਂ ਵਾਸਤੇ ਅੱਛੀਆਂ ਅੱਛੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਖਿਨ ਵੈਸਾ ਜੋ ਮੈਂ ਮਦੀਨੇ ਵਾਲੇ ਹੁਸੈਨ ਦਾ ਗੁਲਾਮ ਰਤ ਵਧੀਏ ਫਰਮੈਂਦਨ ਸਈਦ ਤੂੰ ਪਿਓ ਏ ਲੇਕਿਨ ਜੀਂਦੇ ਇਹੋ ਹਰਰ ਮੈਂ ਗੁਰੇ ਮੈਨੂੰ ਭੈਣਾ ਕਹਿ ਜਾਂਦਾ ਬਾਬਾ ਕੂਫੇ ਮਾਰਾ ਗਏ ਵਾਹ ਬਾਈ ਵਾਹ ਵਾਹ ਬਾਈ ਵਾਹ ਸਹੀ ਦਾਦੇ ਕੈਦੀ ਨਾਰਾਜ਼ ਨਥੀ ਵੇ ਅਗਰ ਤੈਨੂੰ ਔਲਾਦ ਪਿਆਰੀ ਏ ਪਿਆਰੀ ਤਾਂ ਮੈਨੂੰ ਵੀ ਹਾਏ ਕਰ ਛੁੜੇ ਹਾਏ ਨਾ ਕਰ ਸਕਦੇ ਹੰਝੂ ਡੱਠੀਆਂ ਫਰਮੈਂਦਨ ਸਹੀ ਆ ਕੇ ਮੈਂ ਸ਼ਾਮ ਕੋ ਤੋਹਫਾ ਜੋ ਦੇਵੇ ਆ ਕਿਹੜੀ ਚੀਜ਼ ਦੇਵੇ ਪੈਸੇ ਦੇਵੇ ਆ ਫਰਮੈਂਦਨ ਮੈਂ ਦੇਵਾ ਇਹ ਹੁਣ ਰੁਣਾਇਓ ਫਰਮੈਂਦਨ ਮੈਂ ਦੇਵਾ ਆ ਦੇਖੇ ਦੀ ਅੱਛਾ ਜੀ ਮੈਂ ਆਪ ਸੇ ਕਿਤਨੀ ਦੇਰ ਵਾਸਤੇ ਹਰਨ ਗਿੰਨੇ ਫਰਮੈਂਦਨ ਘੰਟਾ ਖੇਡਣ ਦੇ ਵਾਦੋ ਲਾਓ ਅਦੇ ਕਹਿੰਦੀ ਚਾਬੀ ਦੇ ਤਾਲਾ ਲਗਾਏ ਦਰਵਾਜ਼ਾ ਖੁੱਲੇ ਨਾ ਹਰਨ ਸੰਭਾਲ ਫਰਮੈਂਦਨ ਅਗਰ ਚਾਬੀ ਹੋਵੇ ਆਇਨ ਨਾ ਰੋਵੇ ਸ਼ਰਮ ਆਵੇ
ہوئے نا میں رڑے کہ سر جی کا کرے گناہاں دی معافی نہ جیڑا بندہ انی رمضان کو نہیں رو سکدا وعدہ کنا رو سی آشیا سنیا او سیدہ دے چھا بنا ہوئی تالا نہ کھل سی ہائے تا کر چھا تالا نہ کھلا ملانگ ہرن کیویں گن سے فرمیندے ہاتھ جا میں اشارہ کرے نا آپ لگا سی سیدہ دے واقعے دی جنگل دا جانور اے نکل ویسی فرمیندے زخم نہ رکا اگر نہیں سنیا تا انسان ہاتھ جا سیدہ دے حد جائے اشارہ کیتا ہرن رو دویا ٹر بھی ہے پیرا دے بوزر دل کے دی ہاتھ پیرا کنڈتے کن نال منہ جو لائے فرمند رہا اوہی نال کلا نہ آیا خوشامد نہیں ہوں نہیں ہوں روحانیت رسیں دیئے وارس آئے بیٹھیں ملنگ جی میں یقین کرائے گھنٹا بال کھیڈیں سیدہ دے کہہ دیوں تیرے بچے خوش دی گینی دے میری اندھیاں رومیاں بیٹھ رات ودیے تے پہ فرمیدن حاکم کچھ تو فرے میں آؤ ایک پیسے دے بھی آ میں دے وہاں سیدہ دے واقعے دی بیٹھا تا زندانی چھے فرمیدن ہون بھی چاہاں زمانے نو رجا سکداں تیرے سجے پاسے چار پتھر پین پا چار جھولی جگوا اللہ جانے چند جوان کسے آلے سن رہے سیدہ دے میں پتھر چائے کہہ دی دیا ہنجوڑ کین فرمیدن راضی ہیں سیدہ دے واقعے دی کوئی پتھرہ نالی راضی ہوں رہے امام دی آواز پیا دیے زخم نہ دکھا ذرا غور نال دے سیدہ دے میں دیتے پتھر نہ سونا او تیری جوانی دی قسم پتھر سونا زمین تے بھکایا امام دی آواز پیا دیے راضی نہیں تبھی دیواں اگر مار گیا دے کہہ دیو میں کو سونا نہیں میں کو تو چاہی دے میں نو جلدی نزا وطن کے رہی سیدہ دے وطن تا میدہ مدینہ تو جان دے ہائے کر چھڑے آدھے واقعے دی سات سال میں سجادہ نو کر رہی ہیں سیدہ